بوتگ۔ ہور بوتگ، من تو گونڈو گون بوتگ، گڑا من تو کئی لوگا بوتگ۔ بس اللہ خیر کنت۔ خدای پاک سبز بکنات، پاک پروردگار۔ وتی کس و کوہ و مردماں، وتی پارٹی مردماں۔ پہ ما اے وڑیں شریں کارے کتگی، منی لوگے بنائیتا داتا منا، چم پسیلے بستگ و داتگی۔ آئی شکریہ ما باز ادا کہ اللہ نیمگا۔ ما سک راضی اوں چہ خدائے نیمگا، چہ میڈمیگا۔ آئی ءَ باز شریں کار خدائے واسطہ پہ منی واسطہ کتا۔ آئی ءَ را خدا سبز و آباد گوتی پارٹی ءَ گوتی کس و مردماں بکنا۔ پاک پروردگار آئی ءَ را خدا سردیں ساہگا بکنا۔ ہمے دیمے مردماں گلاب جان ءَ را، منی اے واجہ ءَ را کہ دیمے مردم بوتگاں، اشانا خدا کامیاب بکنات، اللہ اشانا روشنا بکنات۔ پاک پروردگار گوں کل مسلماناں خدا شمے ساہگا را سرد بکنا۔ ہمے میڈمیگا، شمے دیمے مردمانی، اے واجہ گا، گلاب جانی، ہرچی کہ شما یہ پارٹی مردم ہے، اللہ شمارا روشنا بکنات۔ منی دعا خدا کرا ہمیشی۔ آمین۔ شما سردیں ساہگا بباتے۔ آمین۔ چہ زندگ و منی دعا و نیک شمے رندا، انشاءاللہ کہ شما آباد و بے ہو۔ آمین۔ آئی مرچی غریبی، منی دعا ہرشا قبول ہوگی۔ ما بے وسیں غریبی ہوں۔ آئی، من سک تکلیف بوتگ ہوں۔ ہور بوتگ، من تو گونڈو گون بوتگ، گڑا من تو کئی لوگا بوتگ۔ بس اللہ خیر کنت۔ اللہ سبز بکنات، پاک پروردگار۔ یہ چوک کشونی اولاد ہے۔ بس اللہ قدرت بس توفیق داتا کہ ماشاءاللہ شکر ہیں۔ کار بیتگاں۔ دیما بھی اللہ توفیق داں۔ شمارا خدا، خدا شمارا روشنا بکنا۔ خدا شمارا کامیاب بکنا۔ اللہ شمارا سردیں ساہگا بکنا دو کل جہانا۔ امروز ہستی اللہ شمارا بکنا۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ما کرن فاؤنڈیشن اوست ویلفیئر آرگنائزیشن کوآرڈینیشن انڈرسٹینڈنگ ءَ چہ ما چار پروجیکٹ کہ ہستیں آ کامیاب بیتگ۔ چونکہ ما یک انچیں نیزگار تنگ دستیں غریبی لوگ آتکگیں ماسی شراتون نے گوستگیں 10، 15، 20 سال ہیں کہ آئی لوگ پرشتہ بوتا، اشی تعمیر کنگے ہاترا کرن فاؤنڈیشن ءَ اوست ویلفیئر آرگنائزیشن کوآرڈینیشن ءَ اشی ءَ یک کپے بستہ ریفیئر کتا داتا۔ اور ماتی ہر وقتا ڈنا شتا واش رومی ءَ دگہ یکی چیزی ءَ غسلی ءَ چیزی ءَ خاطرا اور کرن فاؤنڈیشن ءَ کہ استیں آئی واسطہ واش رومے بستہ داتا اور I hope کہ انشاءاللہ دیم کرن فاؤنڈیشن ءِ مدد تو کمک ءَ چہ ما ایوڑیں تنگ دست و غریبانی کہ استیں مدد کنگا کامیاب بیں۔ Thank you, مہربانی۔